السلام عليكم. معكم احمد هراك. لا فيديو تاع اليوم ان شاء الله راح نبداو نهضروا فيها على لو كنترول داكسي اللي هو ان رول تاع لا سوكوش ماك. واليوم ان شاء الله نهضروا اكزاكتومون على لي بروتوكول ديترمينيست تاع لا سوكوش ماك. الو قبل ما نبداو نهضروا على لي بروتوكول ديترمينيست دونك نبريزونتي لكم كلكو نوسيون. اول نوسيون هي لو مود دو كونيكسيون. Alors, on a deux modes de connexion. Le premier mode, c'est connexion point à point. Donc, deux stations seulement partagent le support de communication. Le mode de connexion point à point, juste deux machines qui partagent le canal de communication. Mais une autre machine, donc point à point. La connexion multipoint, c'est plusieurs stations utilisent le même support de transmission. Le mode de connexion multipoint, c'est plusieurs stations utilisent le même support de transmission. Par exemple, la topologie en bus, le support de transmission, ils partagent une station qui marque comme tu vois. Ou la topologie en anneau, mais ils partagent plusieurs stations. Donc, je vais les topologies. Alors, c'est ça le mode de connexion. Donc, comme il y a le mode connexion multipoint. Présenter une autre notion, il y a une notion de la collision. La collision, c'est une notion qui est les vidéos. Donc, fais-moi, c'est la collision. Donc, avec plusieurs stations utilisent le même support de transmission. Lorsque deux stations ou plus envoient des données, des trames, simultanément sur le même support, alors on dit qu'il y a une collision ou là, une interférence. Donc collision, donc il y a qui connaît plusieurs machines, deux machines ou l'acteur, deux ou طلع. Et bien tout des trames ou des données, les mêmes les machines كامل partagent le même canal de transmission, راح يصير une collision. Collision هي بالعربية تصادم، يتصادموا les données. Mais هي physiquement ou chez ça, c'est une collision signifie que les signaux qui représentent les données sont mélangés et on n'arrive pas à reconnaître l'information. Donc il y a physiquement ici ça, donc la machine هذه تبعث وهذه تبعث un signal, ce sont des signaux هذوما يتخلطوا مادام راهم يمشيو في le même canal de transmission يتخلطوا. donc ما نقدروش نعرفوا l'information اللي نورمالمون راح نديروا لها une transmission في هذا le canal de transmission. Donc alors les trames doivent être retransmises ultérieurement. donc هذه ثاني شوف عليها. donc كي تصرا une collision هذوك لي طرام اللي صارت بيناتهم collision راح يتعاودوا يتبعثوا باسكو هذوك كي تصرا une collision هذه لازم تشوف عليها. donc كي تصرا une collision لازم دير une retransmission باسكو كيما قلنا يتميلونجاو لي سينيو. donc ça n'a aucun sens. هذيك l'information تاعك اللي بعتها ما عندها حتى معنى ما عندها حتى قيمه. donc لازم دير une retransmission. Alors c'est deux notions simples اللي هما les modes connexion ou la collision. donc collision simple خلاص وقلت لكم راح نتلاقاو معها بزاف في الفيديو الجايين. donc le problème تاعنا c'est comment partager le même support entre les différentes stations. donc عندنا un seul support de communication, عندنا plusieurs stations حابين يبعثوا. donc كيفاش نبارطاجيو هذا le canal de transmission. donc la sous-couche MAC media access control كيما اسمها media access control. media c'est يقصد به le canal de transmission, access l'accès à l'autre, contrôler l'accès aux médias de transmission. A pour rôle de définir des protocoles qui déterminent les stations autorisées à transmettre des données sur les médias partagés et de régler les problèmes des collisions. Donc la sous-couche MAC هي اللي عندها الرول تاعها c'est définir des protocoles qui déterminent شكون les stations autorisées باش تبعث وثاني باش يريغلي لي بروبليم تاع الكوليزيون. دونك الوغ كاين دو غراند كاتيجوري دو بروتوكول ماك. كاين دو كاتيجوري تاع لي بروتوكول. كاين لي بروتوكول ديترمينيست اللي راح نشوفوا الاول راح نشوفوا ان سول بروتوكول اللي هو لو بروتوكول تاع لو جوتون ودو بروتوكول الياتوار الوها او سي اس ام اللي راح نشوفهم في لي بروشين فيديو. دونك اليوم ان شاء الله راح نبداو نشوفوا لو بروتوكول ديترمينيست اللي هو لو جوتون. دونك ce protocole est utilisé dans une topologie en bus ou bien en anneau. Donc, le protocole est utilisé donc, dans une topologie en bus ou bien en anneau. Donc, la topologie en bus ou la topologie en anneau. هذه en anneau, هذه en bus. Alors, les stations sont organisées de manière à former un anneau. Par exemple, les stations تاعنا organisées d'une manière انهم يفورميو لنا ان انو كيما تشوفوا. دونك هذه رولي مع هذه رولي مع هذه رولي مع هذه وهذه رولي مع هذه. دونك chaque station est reliée à la suivante et à la précédente liaison point à point. donc
كيما قلت لكم دوكا دونك هذه راهي رولي مع هذه ورولي مع هذه وهذه راهي كي رولي مع هذه ورولي مع هذه بصح ماهيش رولي مع هذه ديريكتومون دونك هذه هي لا توبولوجي اون انو كيما الشكل هذا شغل الشكل تاعها بدا يبين دونك هذه راهي رولي مع هذه وهذه مع هذه راهي رولي مع هذه ومع هذه مع هذه ومع هذه دونك chaque station est reliée à la suivante et à la précédente هذا مكان donc les trams circulent dans un seul sens donc c'est une condition donc les trams ils circulent dans un seul sens كيما راكم تشوفوا هكذا ماشي لا ترام باغ اكزومبل باش تروح من لا ماشين هذه لا ماشين هذه تروح هكذا ما تروحش هكذا باغ اكزومبل هاد لا ماشين باش تروح اون ترام باش تروح من لا ماشين من لا ستاسيون هذه لا ستاسيون هذه مالغري رولي معاها بصح ما تروحش في لو سونس هذا تروح في لو سونس هذا تروح هكذا باش تجي لهنا دونك ان جيتون est une trame spéciale qui circule autour de l'anneau دونك هذا هو لو جيتون دونك لو جيتون كيما في الاخر شتي داك الجيتون في الصح دونك سي كوم سي هذاك لو ميم برينسيپ دونك جيتون مادام حنا نهضروا على لي ترام كي راهم يسيركيلو في الكانال دو ترانسميسيون دونك سي اون ترام بصح الي اون ترام سبيسيال كي سيركول اوتور دو لانو دونك تبقى تسيركيلي داخل لانو تاعنا دونك هذا اللي بالاحمر ريبريزونت لو جيتون راكم تشوفوا كاري روج هذا وهذه سي اون ترام دو دوني اللي رانا نهضروا عليها سي اون ترام دو دوني سي اون ريبريزونطاسيون برك هنايا في الاخر باش نديروا ان اكزامبل تفهموا لو برينسيپ هذا كيفاش يخدم لو بروتوكول هذا تاع لو جيتون دونك برينسيپ تاع لو جيتون دونك هذا شغل هذه العفسه اللي لازم تريتينيها دونك سي كوا لو برينسيپ تاع لو بروتوكول هذا دونك قال لك لوسك اون ماشين ديزير ترانسميتر elle prend le jeton دونك عندك اون ماشين حابه دير اون ترانسميسيون تاع عندها اون ترام دونك elle prend le jeton تدير لو جيتون ترانسمي لي دوني ترام ماشي اون سول ترام تقدر دير اون ترانسميسيون تاع بليزيور ترام بيان سور دونك pendant un temps limité et remet le jeton dans l'anneau دونك تحكم لو جيتون اسمع عندنا ان سول جيتون يدور في لانو دونك ستاسيون كي تحب تبعث دي دوني دونك تحكم لو جيتون هذاك عندها تبعث لي ترام تاعها وكي تكمل تعاود ترجع الجيتون هذاك يدور في لانو هذاك قال لك une machine ne peut pas détenir le jeton plus qu'une durée de temps limitée au-delà elle doit le libérer pour permettre aux autres stations d'émettre دونك كاين ما تقدرش قلنا باسكو على واش هذا الجيتون باسكو لا ماشين لا ستاسيون اللي تحكم لو جيتون هي اللي عندها الدروا باش دير لا ترانسميسيون لي زوتر ما عندهمش دروا باسكو ما عندهمش لو جيتون بصح شغل كون باغ اكزومبل اون ماشين تحكم لو جيتون بزاف دونك لي ماشين اخرين حابين يبعثوا ما يقدروش يبعثوا دونك لا كاين ان طون ليميتي دونك ما تقدرش اون ماشين تحكم ولا اون ستاسيون تحكم هذاك لو جيتون اكثر من هذا الوقت دونك هكذا نضمنوا انه ما يكونش اوكين كوليزيون باسكو ا شاك فوا كاينه اون سول ستاسيون اللي راهي دير لا ترانسميسيون ا لا فوا وصح عندنا ان بروبليم تاع دو بيرت دو جيتون alors انا اكزامبل هنايا قال لك لا ستاسيون اس 2 كم تشوفوا فيها veut émettre une trame vers la station S4 دونك اس 2 حابه تبعث une trame vers la station S4 هذه هي لا ترام اللي حابه تبعثها دونك elle doit attendre le passage du jeton دونك لو جيتون قلت لكم راه يسيركولي داخل لانو يبقى يدور الوغ هذا هو لو جيتون تاعنا دونك يلحق عند الاخرى لا ستاسيون اس 2 او كان يسيركولي هكذا يلحق عندها دونك واش راح دير لا ستاسيون ديتيان لو جيتون سي سا لو برينسيپ تاع هذا لو بروتوكول دونك لا ستاسيون تحكم لو جيتون عندها باش الاخرين ما يقدروش يديروا اون ترانسميسيون دونك في هذا كي لا ستاسيون اس 2 راهي حاكمه لو جيتون عندها ني اس 3 ني اس 4 ني اس 2 ميم سي يكونوا حابين يديروا ترانسميسيون ما يقدروش دونك لا ترام دوا باسي بار لا ستاسيون اس 3 دونك كيما قلت لكم راح عندنا ان سول سونس تاع الاخرين دونك ما تروحش هكذا لا ترام تفوت على اس 3 ما تفوتش على اس 1 ومن بعد كي S3 doit la retransmettre à la station S4 donc S2 دير لا ترانسميسيون من لا ترام هيك تلحق S3 تريسيفي بصح ما تحكمهاش عندها تباسيها لا ستاسيون S4 après قال لك لا ستاسيون S4 reçoit la trame donc elle garde une copie et elle laisse passer une copie donc كي تلحق لها لا ترام elle garde une copie و elle laisse passer une copie كما كتشوفوا هنا هاي غاردات une copie تاع ديك لا ترام وخلات une copie تفوت دونك لا ستاسيون S2 reçoit la trame qu'elle a envoyée donc تعاود ترجع هذيك لا ترام لا ستاسيون S2 donc elle libère le jeton et détruit la trame le jeton peut être par la suite récupéré par n'importe quelle autre station donc la station S2 تعاود تحكم لا ترام هذيك تاعها اللي بعثتها تعاود دير لها انستركسيون وتطلق الجيتون عاود يرجع يمشي يسيركولي في لانو تاعنا دونك كي تكون اون اوتر ستاسيون حابه الاخر elle va juste détenir le jeton ودير هي la transmission تاعها
Donc c'était ça. Donc le seul protocole déterministe اللي راح نشوفه c'est هذا le jeton. Donc j'espère تكونوا فهمتوه. البرانسيب تاعو سامبل خلاص. Donc un jeton c'est une trame spéciale اللي يدور في لانو تاعنا. ساسون كي تحب تبعث تحكم لو جيتون هذاك، تبعث الاخرى تاعها وكي تكمل تعاود تطلق لو جيتون هذاك يدور فلانو هذه. دونك جيسبر تكونوا فهمتوا هاد لو برينسيپ. لا بروشين فوا راح نشوفوا العفايس الياتوار. دونك هادو العفايس اللي هضرنا عليه تاع الجيتون ني با فريمون يوتيليزي. دونك اللي راح نشوفهم الخطره الجايه هما لي شغل سو سون بلوز انتريسون. انا نشوفكم على لا بروشين فوا ان شاء الله، والسلام عليكم.